أعوذ بالله من الشيطان الرجيم. تفسير القرآن الكريم من سورة النحل. والآية التي وصلنا إليها اليوم 86 آية. آية سد تميف جافاس سورة النحل مال جدا. وإذا رأى يرو أرغن الذين أشركوا جري ربي التواكن ديسنو يرو أرغني شركاءهم جنان جرى ربي التكن ديسا ترني معبودهم قبر ما جرى يرو أرغني معبودهم قبر ما جرى يرو أرغني قالوا نجد ربنا يا ربي كين يجدوا هؤلاء جركن شركاؤنا غبر ما كين دريتي جدنيتي كندي كان كيش غبر ما كين دريتي جدو الذين كنا ندعو من دونك الذين جرى كنا كنويتان ندعوهم كان جرى وامتا تر من دونك سين قدت كان جرى وامتا تر جرى الرأى قريجب فألقوا جناني نديبسوا إليهم غرجرات ديبسوا أي شركاء جر قبر منو جتش غرجرات ديبسوا مال جدني إنكم لكاذبون إنكم سن فألقوا إن ديبسوا أي فردوا إن ديبسوا الشركاء جر ربتك إن ديسن إن ديبسوا إليهم غرجرات إما تعبدا قبرا سنة ديبسو القول جنان جتش جواب إيقافي جرى ديبسو مال جدني إنكم سيا جرن إما تاجرتنو لكاذبون إن صبدوا إن كجبدوا ملنون قبر جدني جتش ديبسو وألقوا إلى الله أيا جابوهم جراب ديبسو بالتكذيب كجبسيسو دام فيما قالوا عن جري جديمة كيستت في تقرير وعن جري الرت رقاسسا جروف وتوكيد في تقرير الرقاسسا وتوكيد جبيسات تديبسو فألقوا إليهم القول ما الجلني أكدا إنكم جلني لكاذبون لامي توكيدات دبلي وذلك مما يجب زيادة الغم سني واني يادو جرت دبل والحسرات غابي في قلوبهم قلبي جرا كيزت وألقوا إلى الله نكنة إلى الله غير ربي تكنة جري قبر من يومئذ غاف سنام السلام أركا كنن نجدني إسا در قبر ما تر سترك كنن يا ربي أججا كيسن كيبال جدني أي استسلم أولئك الظالمون لحكم الله تعالى بعد الإباء والاستكبار في الدنيا وعلقوا إن كنوا إلى الله قال ربي تكنوا إلى عبدون جرم تقبرا يومئذ قافسنا السلام سجلب تمنا ججك جلب تمنا جرني أي الاستسلام أركا كن الناس جلب تمنا يا ربي وأنا تجد جدو سد دنياتي كورا وضل عنهم ما كانوا يفترون وضل عنهم حال جر الرافقاتين ما كانوا وامتجرته يفترون وامتجر كجبات حال جر الرافقاتين حال وامتجري در كجبات صبات جر الرافقاتين عرار ككنن يا ربي جر أي بطل ما كانوا يؤملون وامتجرنية تاتر على بدين من أن آلهتهم تاب النجرات بقبر من جرى تشفع لهم جرى فراسي تججون جرى جلا إرقى بدير ككنت عند الله رب برد ثم أخبر تعالى يقنا ربنا لاني دبته عما آلهم بوتاجر تدبي وعاقبا جرى بعد أن أخبر إرقى وديسيكي عن حالهم حال جري الرجرات فلدر ربي ترقو ديسيكي بك جري تدبي ومو دبته فقال جد
الذين كفروا وصدوا عن سبيل الله الذين كفروا وحدانيتي جريتك جماك يدو كجبسي سجد ربي قد الذين كفروا جر مرمن وحدانيتي تك جماك يا وصدوا عن سبيل الله وصدوا جر ديبسا عن سبيل دين الله كرا دين ربي راورنا ما ديبسا أي كفروا بالله فوق عذاب الكفر أي كفروا بالله جري ربي تكفرني ومنعوا الناس نمم وديبي دون عن الدخول سين في دين الإسلام زدناهم جراف دبل جد ربي قدان عذاب جهنم يبد جهنم جراف دبل فوق العذاب في القبر قب عذاب قبر نقا في نكير منكر على التتدبل أي زدناهم عذابا في جهنم فوق عذاب الكفر في الدنيا وفي القبر عذاب جر كفر جراچو امتمتان سا عذاب كغنيمة چاني كفون لأنهم ارتكبوا جريمة جرت ذنبي غرغدا وجتا ترن صد الناس هو صد الناس إني ارتكبوا كبيرة صد الناس نما ديبسوا عن الهدى قتلت مرة فوق جريمة الكفر قبا وانجل كفر التجراف دبل فضوعف لهم العذاب عذاب نجراف دچاغو دمين جزاء وفاقا جزاء جراء أو جراء بما كانوا يفسدون بسبب ما كانوا سبب وانجر تيتيف يفسدون كم بدي وجتنوا ويوم نبعث في كل أمة طالم واذكر يا محمد دبدو يوم نبعث قيا كافنو في كل أمة أي من كل أمة أمة درا قيا دابنو نبعث نقيمودا قيا دابنو في كل أمة أي من كل أمة هند أمة هرّا قيا كافني دابنو نبعث قيا فلن قيا دابنو في كل أمة أمة هند كيسن دابن يوم القيامة شهيدا عليه نمر قاجر الرتي تاو وان دعوات قدين ددب كنجر برسيسين ددب كنجر من أنفسهم جنان نمو مكة جرارا ملايكا متي كانوا رقاتي كونوا يجيرو سناف وجئنا بك شهيدا وجئنا بك واذكر دبدو إذ جئنا بك يروسس فدنو شهيدا رقاقون على هؤلاء يعني أمتك أمتك ترت رقاسي قونيسس فدن نجد ربي قدان نزلنا عليك الكتاب ونزلنا حال بوفنيني عليك سرت الكتاب قرآن حال بوفنين سرقا قوني فدن نقاقوي تبيانا فقلتها كحالتين مبينا حالي فقلتها مالي لكل شيء وهم ديو حالي فقلتها وهدى لك تلت مستين ورحمة والجالة من توتا والجالة ربي مخلوق والجالة بيوتا فمتا حالتين وبشرى لقمة ساتين قرآن كن حالكنا الرقادة في سكافنا للمسلمين مسلم توتاف حال قمة ساتين مسلم دنياتس بشرى للمسلمين في الدنيا دنياتي بالهداية والعبادة أجلتما في بادادان والعلم الحقيقي القرآني بكم سقرانات قمدوا وفي الآخرة بالجزاء الجزيل آخرات ثواب قدادا أي هداية للقلوب قلبي داف حالسين قمتشوتات ورحمة للعباد قبرواني في مو تولولمز وبشارة للمسلمين المهتدين قمتشودا مسلم توتك أجلاتاني في مو قمتشودا أجل إن الله ربنا لعناني يأمرني أجج بالعدل حق وججت أجج والإحسان تولتون ما فولت أجج ربي قدان وإيتاء جنان غرغاروت أجج ذي القربى في غرغاروت وينهى عن الفحشاء وإيتاء جنان أي ومعاونة ذي القربى في غرغاروت أجج ربي قدان وينهى الأرجع عن الفحشاء يجا وججورا وانا كزنا دبچو سججورا والمنكر وان جبسيساس وججورا دبچورا إلالو راس سنوا فحشاء زنا فلوات جد وججو دبچو سا منكرينوم نما خينو
نما كادو نما جيسو نما الرفسو داري جنكرسو واهتو والبغي شفتم ما الرئيس دو ربين قداني يعظكم الله ربنا لا نيسن قرسا لعلكم تذكرون أكاي سنقرسا كيبلتنوف جيشاي تقبلون الذكر قرآنك كيبلتنوف وأوفوا بعهد الله قوتا عهدي مكا ربي تنتهي قوتا إذا عاهدتم يرو عهدي قلتن عهدي مكا ربي تنتهي قوتا حافظوا أي حافظوا على العهود عهد الرتو فيقا وأوفوا قوتا بعهد الله عهدي مكا ربي تنقلتن قوتا جد ربي قدان إذا عاهدتم يرو عهدي قلتن ولا تنقضوا الأيمان ولا تنقضوا انديقنا الأيمان وانك كتنككو كسن انديق ارغا إسا چمستني كاتني ارغا چمستني عهدي قلتني كاتني وقد جعلتم هالة تازفتنين اسم الله مكا ربي هالة تازفتني والله ننفا والله ننكنا عليكم سن الرت كفيلا واسي ارغا تازفتني كاتني مكا ربي كفيلا وبيو كان واسي تازفتني كاتني وقد جعلتم حالة تازفتني اسم الله مكا ربي وقت الأحد يرو عهدي قلتنا عليكم وفي الرت كفيلا جناني واسي حالة تازفتني وبي إن الله يعلم ما تفعلون إن الله ربنا لعناني يعلمني بك ما تفعلون وانزن جتنه هنديون بك ربي قدان ولا تكونوا انتينا التي نقضت غزلها كالمرأة التي خولاء بنت تويت يدمتي بني إسرائيل الرأي كالمرأة التي قالت تتيسي نقضت غزلها نقضت ديك دنتينا عهدي ديقودان ككو ديقودا غزلها فوين سيسي وكان دوم سيسي كان ديك دي من بعد قوة ارجع چمسيتي كاتي كنيكتي أنكا إيكو ولا تنقضوا أنكاثا مصدر معنوي لتنقضوا أنكاثا مصدر منسوب مشتق من نقضت المعنوية ولا تنقضوا ولا تكونوا انتينا كالتي نقضت أنكاسا أكيزي ديك ديم غزلها وانفوتي روفتي من بعد قوة نرجع امستيكاتي أي من بعد تقوية أنكاسا إيكو كنيك تنتينا عادي قل تنيكاتني عادي قلونك وادعوتك فوؤوت ديقون مو عادي ديقونك سفيتي يوكان مو يبو دامي يكوتي فينيو فوامي يكودان توكم ها بلاغا كم تتخذون أيمانكم تتخذون تنقضوا ضد الإبرام فألافوا داوت وهو فك أجزاء الشيء بعضها من بعض بعد توكيدها التوكيد التثبيت ارغرغا سفتني بعد توكيدها ارغرغا سفتي كنيكت يقال توكيد وتأكيد أنقاصا أي أنقاضا والنقص النقد بعد الفتل ارغفاني كان يكون أنا هو مصدر معنوي يجتودا نقضتي دا نقضت أنقاصا نقضت أنقاضا نكست أنقاصا أتجل دربني يوكان في لچسا كيرودا معنا أكجر سرفي تكنا قدام أنكست أنكاسا كالتي أنكست أنكاسا كالتي نقضت أنقاضا أكيسي إيكتو إيكو كالتي نكثت إيسي إيكتي أنكاسا إيكو معنى لما نتقوم كنافو تقو في ليغو دي تقو مزدر قد كلمة لما نتكنا من فيدم معنى تقو توبر في لينغو ستقو مزدر قد ستقو ويشو نقضتي أنقضتي نقضاني فأنقضان تقو نقض ديك أنقض ديك نقضان اسم متعدد وانته تولا تتخذون أيمانكم بأن تتخذوا أيمانكم تتخذون جيشون بأن تتخذوا تاسسودان أيمانكم ككو كيسن تاسسودان دخلا دلا بينكم يدو كيسني في وبينما
أن تكون أمة أكنا قول المديسة بينكم وبين إخوانكم دخلا دلا تاسفتني بينكم يدو وليت دلا تاسفت شودا مقا ربي يبتني بودن ديقنا تتخذون حالة تاسفتنين مال تتخذون جري أيمانكم كفوك سمقا ربي تنككتني تتخذون حالة تاسفتنين أيمانكم باسم الله مقا ربي تنزككتن سنة دخلا دلا بينكم يدو كيسانيت دلا حالة تاسفتنين أني وأنا كنا نجدو أنا وأنا كنا نجد جتني دلا تاسفتني برادم تني كاتنين ديقنا جد أن تكون أمة كراهية جباب جيش أن تكون تو أمة جمعان سين هي أربع من أمة هي سين أربع الرجال توي أفضل من أمة أخرى الرجال تو سبب سين تاتف جيش أمة إيسي تكرة أربع جنان يكسر وأفضل لكوفسان بايته وأفضل الرجال تو تاتي جنان إسا جتني جارسما ولتدبچو ديفتني أبان توكو أبا توكو ما جعلا ولا لولا نبا ساكير ولا جتني أي لأجل أن تكون أمة أكثر عددا وأوفر مالا أمني نتوكو لكم سبا ينان والله جارسما سندبنا ولتسن تلچنا سجتن ديقنا وأوفر مالا كبينياز دنو قبو أنتهم من غيرها قال مجاهد كانوا يحلفون الحلفاء يحالفونك ولتي أرارسن الحلفاء والرولتي الزريدات توكتو فيجدون أكثر منهم جرى كيسا كان الربايك بين قبورغو أعز فينقضون ديغ حلف هؤلاء جركني دفنيك كتشو في ديغني ويحالفون أولئك جرى توكون لكن أهدي قلني جرى توكوني قطرتني كاني ديغني ديمني دبراتي نما براتي أهدي قلوجر أن تكون أمة أن تقول أجل أن تكون أمة أخرى سبب أمة براته جتني أهدين ديقنا هي أربع من أمة أشتر الرأي لا أشتر الرأي جنان ولا تنقض الأيمان بعد توكيدها كاكوكا كتني زري تقوم في رولة تاتن تانا جتني ديقنا لأجل أن تكون أمة سبب أمني تقوت أخرى أمني براته بجت هي أربع إسين الرجال تعدد ومالا وغنى قام درمات لكوفسات أمني برا الرجالاتنا من أمة تعاهدتم معها الحلفة أمتي سوجني ولي قال لي فيروم نجتني أهدي قلتني الرا أمني برا قبينيادا في زريداني جرى اتيادي قلتن سنردن دننان باينان سعادي قلتن ابديك لني كما سند بران لكنا لا معنا إنما يبلوكم الله به إنما يبلوكم الله ربنا لا نسم كرا به جنان أهدي كان دي قدان سم كرا به جنان أي بنقض العهد أهدي دي قدان سم كرا رب قدان ولا يبينن لكم عقابه كتات عهدي دي قنا إفسنيف قلتا يوم القيامة ويا قياما قنا إفسنيف قلتا ما كنتم فيه تختلفون وانس تاتم فيه وانسن كيزة تختلفون كان سوى اللباترتا رب قنا إفسنيف قدا ولو شاء الله ربي نتوفد لجعل كلكم على التوحيد عند كيزة نتاسسا توحيد الرت ربي توكيشون سورتي أمة واحدة جماعة كويس تاسسا ولكن يضل من يشاء ولكن قروه إقا ولو شاء الله ربي توفد لجعلكم سلاس تاسسا على التوحيد أمة أي جماعة واحدة ملة واحدة أمنتي تكو سنتاسسا توفد ولو شاء الله هدايتكم وتربنا لا نسين كجل توفد لجعل كلكم عند كيسا تاسسا أمة واحدة على التوحيد وجماعة كيس تاسسا رب تكيشون سورتي ولكن يضل من يشاء قالوا يضل نجلسا من يشاء وابا في جلسا كنا ولكن فرقكم في الأديان في الأديان يضل بعضكم يضل نجلس وانت من يشاء بابر بعد ويهدي من يشاء
abbaa fedhe qajeelcha waan ta'eefiyyi akkana godhe maal godhe jennaan wal isin caalchisee jedha. ولتسألن ganaa gaafatamtu عما كنتم تعملون يوم القيامة guyyaa qiyaamaa ammaa kuntum waan taatan irraa تعملون waan hojjetaa turtan irraa fi duniyaa keessatti مع تفضيلكم وتفويتكم ولسن caalchiseetuma ka'ee isin gaafata rabbi waan hojjete irraan gaafata mujarumatti gaafatama jedha. kanaafuu eeggataa deemuun dirqamaa rabbin qajeelchina jalliseen jedhamu isin gaafata jedhe wala tus'alunna jedhe isinuma gaafatama jedhe amma kuntum ta'maluun ثم يسألكم يوم القيامة عن جميع أعمالكم هندوجي كيسنيرا فيجازيكم على الفتيل تقرة سنغافة فواكه اللي تمريرة والقمطير تقاسرة سنغافة ولا تتخذوا أيمانكم دخلا بينكم كرره توكيدا ومبالغة في تعظيم شأن العهود ما لي ولا تتخذوا أيمانكم gahee sheexaanaa immoo isa kana irraa waswaasuudha. Sheexaanni hin gaafatamu aakhiraatti. Abbuma silaa harka namaatiin ibidda qabe miti. Abboonni ittiin ibidda qabe gaafatamaa namichi of beeka. Qalbiin isaa of beeka inni sheexaanaan bulu sun. Sheexaanan na jallisee abbaa maaloo keenya hordofe qabriitti machuun sheexaana keenya hordofe hin jiru. Waan isaa hin jiru. eeggachuu ولا تتخذوا أيمانكم دخلا سلمان تاسفتنا أيمانكم كاكوما كاربيتين كاكتن كيساني سنة دخلا جنان دلا إجارة وان تاسسنا بينكم يدو كيساني في وبين إخوانكم يدو إريا كيساني تدلا تاسسنا كاكتني والله إنو سوجني نيادن سوجني إنديمون فتزل دنگة مجوجاتي قدمون عن وفائها كومي كيسان تقوتو را مجوجاتي زمانتي سنديدة قابينياتي سنديدة أموريتي سنديدة عافية قواتي سنديدة عقلي كيسان تديدة علميتي سنديدة كاكتاني كنغونا جتاني دللا تاسفتانين ديمنا هو لرانو ايقونو آيقون جدنا koomeetti si mucucaatee jennaan dadhabdu akkas jechuun koomee mucucaachuun fatazilla qadamuun koomeetti si mucucaata baada subuutihaa erga raggaatee kaate si mucucaatti koomeen baada subuutihaa ala addiini waltawxiidi walcamali saalih maaliin jennaan koomee mucucaachuun suni guutuu dadhabdu fatazilla qadamuun baada subuutihaa erga raggaatee kaate koomeen keessan isin jalaa mucucaatti jechuun erga diinii keessatti raggaatanii kaatanii aaditti guutuu kuwaa dadhabdanii qabeenyaa dadhabdanii yeroo dadhabdanii jagnummaa dadhabdanii isinii ta'uu didee jennaan diinii sila duruu irratti raggaatan irraa baatu munaafiqa taataniif binnifaaq jechuudha fatazilla qadamuun baada subuutihaa binnifaaq wataduuqu suu'a وتذوقوا إن كم مفتو يوددني دلا تاسفت المقا ربي السوء قطاتي قمستو ما صددتم عن سبب وان دي بفتنيتيف عن سبيل الله الجهال الذين يتبعونكم كرا ربي را ولا لا سنردفو دي بفتو كرا ربي را شبلويو أبلويو عادي قليك يديك جدا نمني kanaan islaamummaa irraa deebi'a qaxaree ka'e diigaa adii galee ka'e diigaa jedha silumatti hin galinaadha sheekii wayii jiru waan kanaan nuun gootanuu eessaan fuudhe liqeeffattanu maaltutti na galche maaltu na jinqe sagiidoo kooti dhiisen jinqa maaliif jennaan fatazilla qadamuun baada subuutihaa watazuuqu suu'a bimaa sadattumii sana nageenyaatti jedhu kanatti مالتنا جنك جنة وين دندين تقلها نسلي ولكم عذاب عظيم ولكم سنيف عذاب جهنم عظيم قدان هالتاتين إن منافقتاتا ولا تشتروا بعهد الله إن كيرنا عهد ما ربي تنقلتني إن كيرنا ما لك دنياتك وانا كنا نجد ونجتني عهدي قلتني كاتني
كافر ما لك سني كنه إريان كيسا واسني كنه إلا كان وجدوا جده كانن سي غدا جده عهدي سنين ديكسين وانا كانن وجدوا سليت إنما عند الله والرب براتو عهدي غوتن ككو غوت إنما عند الله هو خير لكم والرب برات سنيف جالا إن كنتم تعلمون يوتا تنكم بيتن وحقائقة ما ينفعكم بواوان حقيقة وانسين فيدو ما عندكم ينفد وامتسم بران دوما هندو مسيتني عادين قلنا وان كنا جتني وما عند الله إن باق رب براموني هافا إرقا هدي قلتني ممكن دا إسا رب برات سني هافا ولنجزين الذين صبروا نكافل لجر أوف سنيف أجرهم على وفاء الأحد أحدي قوتو رتي روف سنيفس وعن الأحد وان دندين أحدي قلور روف سنيفس إنما كفل مع الجنانين أجرهم ثواب جرا جرا كفل بأحسن ما كانوا يعملون الرجال وان جريتين يعملون كانوا جتاترا دنيا رد من عمل صالحا عمل صالحا نما وجت عملا صالحا وجيغاري من ذكر أو أنثى دير الراتو دبرتي الراتو نمن الدنيا تو جيغاري وجت وهو مؤمن عبادة ستو نما تلول وتو فروم فوتو خير موججو برچو برسيس وتو وهو مؤمن حالا توكچو ما ربي دغومسه ولنحيينه إسجراج من جدا حياة طيبة في الدنيا حياة طيبة دنيا تجرين بريدا جراج ولنجزينهم جزا جرا مكافل في الآخرة آخرات ماجرهم أجر أعمالهم ثواب وجي جرا مؤخرات جرا كفل أحسن ما كانوا يعملون إر بريدا وانجري تاسم چغوني ما يعملون كان جرجة الر بريدا غوني كفل أفجدا فإذا قرأت القرآن يروات قرآن قرأت فاستعذ بالله إذا قرأت القرآن أي فإذا أردت قراءة القرآن قرآن قرأه يروفيت فاستعذ بالله مكا ربيتين افتكسي أعوذ بالله من الشيطان الرجيم جدي أعوذ بالله من الشيطان الرجيم جدي استعذ بالله من الشيطان الرجيم استعذ بالله مكا ربيتين افتكسي من الشيطان دربة مع الرجيم من الشيطان كورا حقرا كورو الرجيم دربة ما تيسن الراه إنه جناني إيقا شيطان سني ليس له سلطان إسافنتان تايتاني على الذين آمنوا تايتان قبو على الذين آمنوا جرى رب التمن الرا على تايتان ربهم يتوكلون ور رب جرى تركة الرا تايتان قبو أعوذ بالله من الشيطان الرجيم جنان أچمان بد سلما تايتان قبو بيرو جرى بران قبو أچمان بي بدل سلما بل بلنا معروف ملي وعچين قبو أنت مؤمن برا إنما سلطانه تايتان شيطانا على الذين يتولون جرى يسميچون سته الرتي تاد على الذين جرى يتولونه يسميچو غدته جالله غدته الرتي تاد تايتان شيطانا انسچو سوسيفچ مشركون والذين امو جرى هم جرسونو به إسا مشركون كان كنديسن بربهم ربي جراتي كان كنديسن جرى راتا إتاقبا إكوسي سياني خيرين وجتن تون مو يجرون لكي وانا كناتين أو مكانان سيو إنو منان تو إسان تو كتو يمو چا كتابت ترگد دان جرين درا ساني رنجل قبل وانا ساني بشيرن ويا ساكتر ري سنيور فده كتابانگي ساجو لين جرين بشيرني جولي سدد دبنه كان ساني دبنه خانه جولي torbat dabal booda in bade mujaan bade reedan eessatti injifu fanii galgal ordeemuu dasanyoo guddaa galgal ani in bade mujaan injifu achumaanani ishiga kaane wajjin gadi baane amma manaatti wajjin deeme mucaanoo mana iraanan arga jedhe innan naqu mucaan battalli jedhe taa barrii banatanii kaanii barriin egaa kan baadiyyaa kun akka keessanii kana mastaawtiin qabu jedhaniin inni silan dhageenye utuu dhagaye kitaaban naqa jedhaa hin bu'a jedhanii harkaan deemi kayitii jedhan saalooniirra ka'ee ol dhaqee ka'ee yeroo ol galu na dubbisuudha dhufe waan jedhame sin barre inni waan harkaan jedhame isaa tokko hin barre
injiru jedhaniiru isaan sila waa biraan hojjetan isaan immoo wama akkanaa hojjetu kaabinee mallas duriiti wama akkanaa hojjetu booda ijoollee sii kaan iddee kitaabaatti ergine iddee ibsiiti immoo iddee ibsiitti ergine waggaatti ijoolleen nuti salaata magaalaa hin biroo keessaa xilgoote salaachifteedhaan tun gaafa isin mucaa kan koo ergamu jettanii dubbattan isin dhoksuu baadhee silaa ergadhe mucaan koo silaa ammoo wana sagachiisa miti silaa jedhani jennaan egaa sheexaanuma isa gaafa mallasni kaa isin hidhate sana gassin dhiisuu dide jennaani baay'ee isinitti cimteen wallaahi dhuguma ni kaana hidhachuu miti jedhan na keessatti du'e jedhani nama bareeddu tokko silaan isaanii kaabinee namoo kaabinee mallas duriiti abadan ittiin tolu abadan waa qaroon ittiin tolu reef damma qamaman biyya sanatti safara tokkotu jira safara kaabinee jira mallassu jira safarri sun ilmoo qaraasifachuun jaallatu tasum eddeen qatamaan sun hin tuffata seera mallassana tuffataatti hin bulu eddeen sun immoo waa qaraasifata walakkaan baadiyyaan aroo jedhama safara kaabineeti achiin immoo kellaa jedhama safara kaabineeti waa qaraasifachuun jaallatan dhiyoodhuma jammarte ijoolleen giddiidhaan maal jennaan kaabinummaan gisee mallassuun akka waan gowwummaa namatti galchuu fakkaata Hayilamaariyaam Dassaaleny jedhumnaan tachii bitataniin kaabineen mallas utuu guyyaa tokko tachii hin bitatin yoo moobaayilii isa tachii kana argan akka waan shanee arganii abaa arganii utuu baqatanu inni moobaayilii gaaf tokko moobaayilii tachii qabu jedhameen tokkomame maal jennaan dargii seetamu kan raadiyoo fi qaadaan bitatamu saatii fi qaadaan kaa'atamu abbaa koo qabeenyaadhaan bitatama homtichi kun immoo 3,000 teekinoon bitatame malee homti biraan jiru tachii qabuu isaanii jaarmanii iddoo adda addaati raadiyoo daandii haqaatii immoo inni sana torbanitti guyyaa tokko moo lama rekeerdii waraabee gadhiifnaan waatsaappii irra daawuloot gadi godhannee dhaggeeffannee jarri mallas akkanatti jiru Tigireen akkana godhaa Itoophiidiyoon akkana godhaa jirti jechuu naannessin gurruma keessa nu gala malee rakkoon biraan jiru jennaan inni kantiibaan magaalaa Yambiroo sun isaan tachii bitatan jedhanii tachii qabdu jedhan miti naan jedhe jennaan abbaa koo dargii keessa jiru Hayila Sillaasee keessa jiru kan raadiyoon fi qaadaan bitatama miti waraqaadhaan malee bitatamu saatiin fi qaaddiin itti baafatamu malee bitatamu areeduma biyya Afrikaa wayii ta'e fi qaadaan iyyii areedni dheereffatama jedhan eessa biyyi Gibsii fi qaadaan areedni dheereffatama jedhan maal jennaan rakkoon achi eessaa ba'ennaan amiirri muslima ta'uu biraa ba'e rakkoon achi kan keenya fi Itoophiyaatti areeda dheereffachuun fi qaadaan barbaadu amma muslimni dhugumaa mootummaa fudhatee biyya bulchutti rakkoon islaamummaa irraan ga'u Itoophiyaa keessatti gaafa muslimni quraanaan hin biyya bulcheedhe garuu ammi jiru kun hin buqqaa gaafa muslimni quraanaan biyya bulchuudha dhaqee xaqilaa ministeerii ta'e ammi jiru kun akka Gibsii sana taanaan fi qaadaan areedni dheereffatama gaa mudawwarris fi qaadaan kaatama akka ammaa kana hundiin kaa'atu tole وإذا بدلنا آية وإذا بدلنا جنان مسلمة يسيروا كان نمو موتما دتو بكا لما ركو قبا بكا لما ديچو بايرسيني صوفيوما يوكان خوارجوما يوكان immoo kan siyaasa bashariyaa isa seenee qayetii bulchuu karoorsa malee quraana qulqulluudhaan bulchataanaani rabbiin nu gargaara isaan moo addunyaan hin dhiisu sammu addunyaan hin dhiisu biyya tokko Soomaaliyaan shariyaadhaan hin bulcha jennaan addunyaan ittiin duulle waan qabu buusee Afrikaan illee itti duule mallasiin gargaare quraanaan hin bulcheedhan shiyaasan xaahir maali jedhamu maqaan isaanii quraanaan hin bulche jedhanii quraanaan awwajame jedhamnaan addunyaan kun Afrikaa ibireetiin Addis Ababaa dhufe waan qabu buufnee barbadeessin achi keessaa kaalicha jedhe barbadeesse achumaan kan keenya sasi sheekin taa'e murteessee daarii keenya eegganna jedhe akka waan Sumaaleen daarii ta'e Sumaaleen walakkaadhaan iddeen jedhutti lolame Maqdishootti lolaman malee Baabbileetti yookaan immoo gaara kanatti ol dhufamee Itoophiyaa keessatti lolame maaliif jennaan muslimni kan zamana kana yoo nan bulche jedhe
jala waa laala iskortii wayitu jira malee nagaa nan bulchan jedhu yookaan yahudaa wayii abdate yookaan firqaa wayitu inni noormaaliin nan bulchan jedhu danda'e beekaa maaliif jennaan nan bulchaa garaadhumti isaan hin qajeelu rahmata rabbiin beeknu malee eessaan bahee nan bulchaadhuma afaaniin dubbata inni afaaniin dubbatu sun wayitu jira bakka rakkoo wayii jira nan bulcha jennaan bakka soba bulchuuni nan bulcha jechuun sun bulchuudha taanaan rabbuma nama bulchisiisa malee nan bulchaadhaan hin bulfamu jechuudha dura bu'amee naasaamu waan wareegamee qaba kan nabi Muhammad alayhi salaatu wassalaam nan bulchaa jedhee miti kan inni bulchuu jammari nan barsiisa jedheeti malee tole. وإذا بدلنا آية يوججير آية توكو مكان آية بك آية إيسا توكو حكمي توكو يوججير والله أعلم حال ربنا لا نبيكوني ما يسلو منهما كان طلب الماء تفجر لمن كيسا إسا دفع بوئف إسا دربو يججير مكيسا حال ربنا كان جالو بيكون بما ينزل وانبوس سنة ثانيا على ما نزل سابقا waan lammaffaa buusu sana haala beekuun isa dur bu'ees beekaatuma haala rabbi beeku yoo rabbiin aayata tokko jijjiiree bakka isa tokkoom qaaluu ni jedhu kaafirtoonni innamaa anta muftarin ati ni kijibdaa yaa muhammadii durmaaf buuse ammamaaf immoo jijjiiree kan biraa irratti buusaa jedhu rabbiin olaani nama caala yeroo beeka nama isa wixinee baase yoo bule biyyi kanaana bulu yoo tulfaata ta'e immoo kana goona karaana si mitrii 30 ta'u tasa jabaate mana nama hunda fixa taanaan 25 galu isa jedhan sana isa namni kun beeku kanaa ol rabbiin olaan dachaa 30 biliyeenaan beeka waan ta'eef innamaa anta muftarin jedhu jarri immoo jedhu yoo seerri tokko quraanaan bu'ee ka'e yeroo sana namatti xiqqoodha ta'eef waan ta'eef namni kudhan nama 200 injifatu jedhame namni kudhan nama 200 injifatu jedhame yeroo namni baay'atu immoo namni kudhan nama 20 injifatu jedhame bakka beeka akkaataatti fooyyessaa deemu beeku bal aktharuhum laa ya'lamuun bal lasta muftariin ati kijibaa miti laakinna aktharahum garuu irra guddaan jiraam laa ya'lamuun inuman beekanu jedha maalin beekanu jennaan attabaadula wattasaarufa jijjiiraman beekan wattasaarufa wal jala heerri fuudhamuun beekan attasarrufaati faayidaa ummataaf hojjetamu inuman beekamu hin beekanu maal jenna isaan kaleessa jedhe malee kan biraan beekanu kaafirriif jaahilli kaleessa san jedhe kootii gosii kana baadigaa keenya malee kan biraan beekan jedhe hin beekanu kan biraan jijjiiramni jira jijjiiramni quraanuma keessa jira of jijjiirre jedhanii sagadan himne bara 94 bara 1994 kaabinee mootummaa mallas of jijjiiraa jedhameen maalitti jennan inni salaatu salaata dhiisu inni quraana qara'u quraana dhiisutti of jijjiiraa of jijjiirtan malee ta'u jennan of jijjiiruun bakka hin karrarina jedhame lammaffaa hulettanya of jijjiiraa si warri muslimaa immoo hin karrarina jennaan karraruun maal in sagadinaa tasayyu jechuudha iidii tokkitti sagadaa waggaatti lama deebiinaa in karrari salaata waqtii 5 jedhina masjidan daddaqinaatti fassarte jechuudha in duuti malee yoo har'a jannatul firdoostu masjida jira hin naqdu achuma amman attafte ammas hin naqdu erga mootummaan lamatti qayyarames hin naqdu ammi sun ammi gaafa sana manattafe ammas inumaaf hin du'a malee masjidan naqdu meelaalaa safara keessan keessa biyya hunda keessa warra bara 94 farrame masjidan naqu jedhe ammas hin naqu erga firmaan sun ka'ee mallasa duniyaarraa deemes hin naqu amma gizee amma kaabinee masjida dhaqutu biyya bulchuu danda'atu sammuu gari namaa keessa jiru mootummaa gurguddate keessa jira gizee kanattis hin naqanu jira nama masjida dhaqutu kaabinummaan isaan ta'u jira biratti sammuun jiraa maal jennaan gaafa sana gaanii jaahilummaatti qollofame erga gaanii gaafa mallas itti kaa'ee qabriitti cala'u jedhuuti jechuudha gaanicha irraan fuudhamne jechuudha gaanii beektu miti sawaa qollofu kan maal jedhama maqaan isaa qulfii mana maali isatti kaa'amu kana laasa guddaa kana qolloftee duute namichatti warri gaafa sana farrame hin dhaqu ammas masjid jiraama warri gaafa sana farrame dhaqaara nagartu yoo dhaqes gattaa'uun bala
baqatee bade farrame ka gaafa sana farrame yoo dingata jiraattan ofii farramtanii kaatanii yoo dhufaa jiraattan malee warri gaafa sana farrame abadanii nu dhufuus immoo ol galeen taa'u barandaa sana biroo hin darbu farramee rakka gaafa sana caawutti godhee sinin farramne miti gaafa hindaa kuma sidattanii farramtanii قل نزله أنا سكينة آية ما يغير لفظي ملئ طله قل نزله قل جد يا محمد نزله رب تبوس جدين روح القدس نزله يسفد جد روح القدس جبريل كل تيت سفد من ربك بالحق من ربك ربك براي سفد نزله قرآن كان فده روح القدس جبريل كل سيو كان فور كل خلق مسون من ربك ربك برافد جدي من ربك ولالت بنت نزيد يدو كان يكلم سدي درا لقول رسول كريم جدي جچاير غما به كما تجدا جرا قران نجد تنزيل من رب العالمين اتون نجدو ربي عالم برابو سفيد يجد نزله قرآن كان فد من ربك ربك برافد روح القدس جنان أفور كل تفد جبريل يثبت الذين آمنوا أكرت قاسس ورامنا على إيمانهم إيمان جرارة وبشرى للمسلم قم تشيسوف جتشم من توتمو ولقد نعلم رقاتوني بيقنا أنهم يقولون أي سمنين فقودا ولمي قراتنا لما وجود كتة يلا كشري